ئەلۋەتتە، بۇ تېما نۇرغۇن ساھەگە چېتىلىدىغان ئىنتايىن چوڭ بىر تېما. قانچىلىغان پروگرامما توختالساقمۇ تۈگىمەيدىغان دەرىجىدە. شۇنداق بولسىمۇ، ۋاقتىمىز يەتكەنچە بۇنى بىر ئېچىشقا تىرىشساق. ئالدى بىلەن مۇشۇ غەلىبىنىڭكى قۇرئان ۋە ھەدىسنىڭ روھى بويىچە ئېيتقاندا، مۇشۇ غەلىبىنىڭ چۈشەنچىسى نېمە، قانداق چۈشىنىش كېرەك بىر مۇسۇلمان؟ شۇ ھەقتە توختىلىپ باشلىغان بولساق. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا سەييىدىل مۇرسەلىن ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. ئەمما بەئد. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلىف لام مىم، غۇلىبەتىر رۇم. جانابى ئاللا ئەززە ۋە جەللە بۇ غەلىبە دېگەن لەپزىنى قۇرئانى كەرىمدە 30دىن ئارتۇق ئورۇندا سۆزلىگەن. بەزىسى يۇغلەبۇن، بەزىسى تۇغلەبۇن، بەزىسى غالىبۇن. شۇڭا غەلىبە دېگەن ئىبارەت بىزنىڭ قۇرئان ۋە سۈننەتتىكى مەنىسى، ئاللاھنىڭ دوستلىرىنىڭمۇ ئاجىزلىق ھالەتتىن ئۈستۈنلۈك ھالەتكە يۆتكىلىش. ئاللاھنىڭ دۈشمەنلىرىمۇ تۆۋەن ھالەتتىن يۇقىرى ھالەتكە يۆتكىلىش دېگەن مەنىسى، بۇ ئىستىلاھىي شەرىئەتتىكى مەنىسى. لۇغەت مەنىسىمۇ بېسىپ چۈش دېگەن بولىدۇ. مەيلى سۆزدە، مەيلى پۇلدا، مەيلى ئابرۇيدا، مەيلى ھوقۇقتا، يەنە بىر ئادەمنى بېسىۋالغاننىڭ بىرىنى نېمە دەيدۇ لۇغەتتە؟ غەلىبە دەيدۇ. ئەمما ئىسلام شەرئىي ئىستىلاھىدا غەلىبە دېگەن نېمە؟ يا بىر دۆلەت، ياكى بىر مىللەت، ياكى بىر جامائەت يەنە بىر مىللەتنىڭ يا يەنە بىر دۆلەتنىڭ ئۈستىگە ئۈستۈن بولاپ يېڭىپ تاشلىۋاتقاننى غەلىبە دەپ ئاتىلىدۇ. بۇ غەلىبە گاھا كاپىرلار ئۈچۈن بولىدۇ، گاھا مۇئمىنلار ئۈچۈن بولىدۇ. بۇ ئىسلامدىكى غەلىبىنىڭ مەنىسى، ئۇ پەقەت مۇسۇلمانلارغا بولىدۇ دېمەكچى ئەمەس. پەقەت كاپىرلارغا بولىدۇ دېمەكچى ئەمەس. ئۇ گاھا كاپىرلارغا بولىدۇ، بىر مۇددەتتىن كېيىن مۇسۇلمانلارغا بولىدۇ، يەنە بىر مۇددەتتىن كېيىن كاپىرلارغا بولىدۇ. يۆتكىلىپ تۇرىدۇ. شۇڭا بىر ھالەتتىن يەنە بىر ھالەتكە يۆتكىلىش مەنىسىمۇ بار بۇنىڭ. ئۇنداق دېيىشىمىزگە دەلىل، ئاللاھ تائالا ۋە تەقەددەس، «ۋە تىلكەل ئەييامۇ نۇداۋىلۇھا بەينەن-ناس.» بۇ غەلىبە كۈنلەرنى خالايىقلار ئوتتۇرىسىدا ئايلاندۇرۇپ، چۆگىلىتىپ تۇرىمىز دەيدۇ ئاللاھ تائالا. گاھا غەلىبە ھەق ئىگىلىرىگە بولىدۇ، گاھا غەلىبە باتىل ئىگىلىرىگە بولىدۇ. بۇ دائىم باتىل ئىگىلىرى ئۈستۈنلۈكتە تۇرالمايدۇ. ھامان يىقىلىدۇ. باتىل ھەق ئىگىلىرىمۇ دائىم ئۇ ھەقنىڭ ئۈستىدە ئىگىلىرى بولغانلىرى غەلىبىدە تۇرالمايدۇ. ئۇنىڭمۇ نۇقسان يېتىش سەۋەبلىرى بىلەن مەغلۇبىيەتكە ئۇچراپ، ئۇنىڭدىنمۇ غەلىبە قولدىن كېتىدىغان كۈنلەر بولىدۇ، دەپ ئاللاھ تائالا قۇرئاندا شۇنداق خەۋەر بەردى. خوش. ئاللا رازى بولسۇن، ئۇستاز ئەمدى. ھەقىقەتەن قەلبىمىزگە سۇس سەپلەپ باشلىدىلا.